پنج تا بوشکه، پنج تا یکی نبی 6 تا بوشکه. چی بعد خیلی موشا نقشه میشه صافت بود. نخوی چندی بیا بتوزش من بس دست سیس نیچ بعد. دست کرم بوره. اما قامت صافت اچ بی. ببت نه بیا برا بزنی. بعد رفت جانه چه صافت جان. ندا فوتا. وای قیافه اچ بی. ما بیا دست تبره بزن ماشین روشن که تبره بیا مش بزن. بزن ماشین یعنی اصلا ست من چرا بیا برا ماشین. بیا برا کرم زو بیا برا ماشین روشن کن. تو قبل بیر ریچ صافت جان بیا برا ماشین روشن کن. آشغال عوضی ست تو نیچه من میده بیا برا ماشین روشن کن. یعنی اصلا خیت ریزم. بیا برای ماشین روشن که چه صافت جان. نه تو زل ما گمو. چه صافت جان. چه صافت اجوی. چای دوی نه هستی. نجبر. بیا برای کنم تو بیا چه کشم تو همین ساکت. چه صافت اجوی. نیرم که چه صافت جان. ما یکم نیرم. چه صافت ماشین کنم تو بیا برای آشغال علی بسی من اعتنی بیابی چه صافت جان نه بعد چه صافت جان علی بسی من اکرم اینا بیابی بعد چه صافت اجبی آشغال عوضی به بالا فقط بین آفراد بیا ماشین روشن ای خورد چکی ناسی دیگه روشن کن نیخوام نیرم اینجا ولی بسمه ولی چه صافت جان وای قیافه نیرم یا برای کرم بزو بیابرم یعنی اگه دشت همه هونت دشت همه تو کوزی بیا برای کرم بیابرم چه صافت جان وای قیافه اچ بیاد خود بیا برای خیت نریز ماشه دشت همه کو بیا در تبریم بیا نده چه صافت جان نیخوام بیا بریم من چه صافت اچ بی وای قیافه اچ بیره هیچ سه خود براده بزن صافت اچ بی نیچی بعد من خطای بود زوری من یعنی دشت نامه تو دمه ماشین نتی به لبه زدی برام نیچی بعد نیست دیگرام خطای بود بزنی زورم یارمش خطای بود من میشکنی یه نبیچه من چه با یاوردمش نیچی بیه بکشم هر روز سنمی ریشه بوسی باش بوزی چی کو بیا برای بزوی اصلا ما خورده که سقط تو کنم بیا برای بزورمه چه صافت جان بگوی سکران نو خرده او خرده چه خرده مارس من چه بدیم باید باسش صافت دیچ بید کو بیا برای بزورمش یعنی اصلا ما خورده سر یه چی تیچنم وی تا برای کرم بزورم بیارم نیچ بد That's it. I'm going to talk about it now, darling. Made! Come on, let's take a speed. Made! الرسالة اللي داسك تاسك بتنبر. نيجي بعني رميزة جصافة الجا. بعدك كمان بعدك. جصافة الجا. هذه هذي إيش بينا نيرة ميزة نيرة. جصافة الساج نيرة. أش قلبت في بيانا لو ركنا بزوج بيبري. بيبري. كمان ما كنا بنجاد نيجي بعد. يعني إذا براسي كافي يكون سامي ساعة إدرار نيجي بعد. يقول خدنا نفس الشيء مودني. يقول تاخذونه جصافة الجا. يقول تاخذونه حتى يقول تاخذونه. يا بري بزول بلا ما نيت أشمال من داخل يا بري. كمان نسمع ما يدك نيجي بعد. يا باي ما يعمل زين اللام. خمس ساعات سقطت كنا مجام. قيافة جاندت نيرة. نيرة. خوش بود نهره ولی که تا دزیش تی بود نهره سالش که بده من چه نمیدونم. ما تی لاخی ختم. بزن که ای چیز نمیدونم. ما تی لاخی ختم. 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 ما تی
بدی بسه بس خايف من حتی ایدو خیلی جوریمش یعنی اگه اش نجوریمش داشت نه همه هورا زنده تو تاش نما مارکت ایسا باید یلا بریمش الان چه بون نصیر فهم میگم بری بخواست ایسا چه بیای ها چه بیای چه بیای ها من کراشی بوده کراشی مارس شکایت ایسا نبود زدن و اتنا شکایت چه نصیر فهم ایسا چه کارشی چه برای دینه بیجاده ها چه کارشی کراشی بوده را کدی برای دینه بیجاده ایسا باید هیچ زنی هم ایسا نبود بخچه ایسا بدی بسده چرا همین رو کنی زنده ولد خودتو تو باید هی بگیری تا کولا بود ببینی مجاب چه ایچی ایچی بر تایی ایچ بیا گیتی یعنی اگر نزاسی تا هر زمان که بابو یه سره بزن تا استاد تو بخید او همین یه استاد بخید یه سره همین همین تو کرختا رام نکردی بوده وقتی سنی بیمه شب اسنده شب بعد خود ساله بچشید اگر شب ندی بسته قیتی نمیو نخونی چندی گم بری ایسی که شب نبسنده دست تا هیچ کرده نه اومدم تو کرختا رام نکردی تو سیمات سیف تو زاده تو دنیا کرختا بردی رات دینهش اگه شیره تو اگه شیره نه ایچ بیدی شب بسنده شب بعد خود ساله بچشید بس ده خب شفت بچه دم میگم انا كل خوش بقول ليش ما بتخش دينا فيك المعبي بشيني ما قيافه اتش بي ليش بعد لا يعني يساوي من تسوي اتش بي ردي شي جادي يعني يساوي اتش بي جدي نبا انا ما عجبتش تسرد لي ميسوسه ليش بعد لي ميسوسه سيخسي يا انا هو اللي بوزك ايه خشيرة كرشي بري الرأي دشرعه أي راب وبتش دزيل بوجرات يا قد يعطي لي جبرك كما بزول. يا دابري. الشاي دبل. بس هذا إحنا بيننا. أنا كنت أنا وشي دوبي بريكو. واسع ما كنت بزول. نعم بري بابا نابر. هاي شوي لو شفت. بيامين أبي أنا. لا بابا ما خايو ماما. دري أتصور من دري أتصور من. اوه اصلا زرگوشه نری؟ مارس اکما نه من سر تخت همونه بچی تابجیل گابه خلاص شد این نلیچه سخش سخن نچه خود ببریه میخوام سفید یا بیوشیم اصلا تشمه خوی تو سردی این تو خیلی سرد همه خونه برای برای نوبته بابا تایی سوچی بود تشمه تا روشن تو جمع این نفته ده خیرون نکنیم بخیرن روزشی و نفکی منش اصلا چه میون دمو دوره برای نوبته و جمع لینا چی تو با من لینا تسواش کنم لینا بیا برای کرا بزو بیا کوخ نمه خطامه سو خدالا میچه شاید درستش تای نمه بشیری نیستو لیچ با شیری نیستو تو دلی تای نیستو
Sonra bir çekin hemen. Nasıl sarsın? Neşter. Neşter ya bu.